ہسٹری میکر بلوچی۔ جی شرپداراں، بلوچی تژن و بچکندی شعری دیوان ءَ شمئے مہماندار زاہد دشتی شمارا سلام گوشیت۔ اے خوبصورتیں براہداریں شعری دیوان ءَ بلوچی ءِ باز خوبصورتیں زیبائیں شاعر مروچی ساڑی انت۔ ما یک برے شاعرانی پجار ءَ کن انت و پدا شعری مجلس ءَ دیما بر انت۔ مئے اولی شاعر انت فدا شکر کپ کپاری۔ ہمے وڑا آئی ءِ کشا نندوک انت واجہ انور شاہ۔ واجہ انور شاہ ءِ کشا نندوک انت نواز ساحل۔ و ہمے وڑا نواز ساحل ءِ کشا نندوکیں علم بلوچ، دومی نام ءَ ساجد حیاض، کلیم ارمان، کلیم ارمان ءِ کشا نندوکیں مومن مزار، مومن مزار ءِ کشا نندوکیں بی بی رضیہ سلطانہ، و ہمے وڑا رضیہ سلطانہ ءِ نزیکا نندوکیں بلوچی زبان ءِ نامداریں کامیڈین واجہ ریاض ساگر، و ہمے وڑا ریاض ساگر ءِ کشا نندوکیں خیام ثنا، خیام ثنا ءَ نندوکیں بلوچی زبان ءِ نامداریں شاعر واجہ شکور زاہد، و ہمے وڑا بلوچی زبان ءِ نامداریں شاعر ندیم اکرم ساڑی انت۔ و ندیم اکرم ءِ کشا نندوکیں مزن نامیں ازمکار واجہ رفیق شاد۔ جی شرپداراں، اے شعری مجلس ءَ مئے نندوکیں شاعر مہمانانی نام من پجار کتاں۔ و ہمے وڑا مئے روایتی روایت ہمیش انت کہ میزبان یا شعر ءَ وانی شروعات ءَ و شمئے درستانی اجازت ءَ ما وتی شعر ءَ۔ مئے میتگ ءِ بز روچی سے رند ءَ شیر دیان۔ واجہ ترا چیا زہر کیت، چیا زہر کیت؟ مئے میتگ ءِ بز روچی سے رند ءَ شیر دیانت۔ واجہ ترا چیا زہر کیت، ترا چیا زہر کیت؟ لوگ پہ لوگ دگرانی کاہ و درچکاں ورنت۔ واجہ ترا چیا زہر کیت، ترا چیا زہر کیت؟ ہمے وڑا کہورکا وتی پت ءِ سورا پنچ پلیٹ بٹ وارتگ۔ بل دیما گوشدارے، پت ءِ کہ دومی سور انت، واجہ ترا چیا زہر کیت، ترا چیا زہر کیت؟ سبزل ءَ یکیں ماہ ءَ دو بچکیں چک بوتگ۔ ہاں، بلے دیما گوشدارے، آئی ءِ دوئیں زال لاپ پر بوتگ انت، واجہ ترا چی؟ ترا چیا زہر کیت، ترا چیا زہر کیت؟ و ہمے وڑا کڈانا ایوکا یک بچکیں میٹرک ءَ پاس بوتگ۔ میٹرک ءَ پاس بوتگ۔ بلے دیمترا گوشدے امتحان ہم یکیں بوتگ۔ واجہ شمارا چیا زہر کیت، شمارا چیا زہر کیت؟ و ہمے وڑا آ خارانی نہ انت، بلے خاران مردماں سک دوست انت۔ آ خارانی نہ انت، بلے خاران مردماں سک دوست انت۔ آ دیدگیں زاہد شکور انت۔ واجہ شمارا زہر کیت، چیا زہر کیت؟ جی۔ جی شرپداراں، اے شعری دیوان ہمے وڑا دیما روان انت۔ نوں ما فدا شکر کپ کپاری وتی نام ءَ وت یک تژن و بچکندی مردم انت۔ جی۔ گلاٹی ترپشیا گپتگ منی دل۔ گلاٹی ترپشیاں گپتگ منی دل۔ واہ۔ پہ دنزے وادیا مرتگ منی دل۔ واہ، واہ۔ املے ناز چو واشنگ مشینا۔ املے؟ املے ناز چو واشنگ مشینا، چو چلی پشکیا ششتگ منی دل۔ واہ۔ منی عشق سکو دانچوپ کیگد۔ تو دانچوپ، مطلب دانچوپ ہے؟ کیگد۔ ہاں۔ شپ و رو بے کساسا چپتگ منی دل۔ واہ۔ آ مٹو سونٹ پاکا بے وپائے۔ واہ۔ پاکا بے وپائے۔ مٹو بے وپائے۔ مٹو۔ بری وادی بے وجہ۔ مٹو سونٹ ہے۔ مٹو سونٹ ہے نا؟ واہ، واہ، واہ۔ آ مٹو سونٹ پاکا بے وپائے۔ واہ، واہ۔ اگاں چو جنگلا مرتگ منی دل۔ واہ، واہ، واہ۔ نگہداراں ودا نو گران انت بچگ۔ نگہداراں بچگ۔ نگہداراں ودا نو گران انت بچگ۔ دو مما پجیا برتگ منی دل۔ واہ، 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 واہ۔ پدایا، پدایا شوگریں تالیں بچارے۔ پدا مدام شوگریں۔ پدا منا، پدایا شوگریں تالیں بچارے، شکر پہ شیرکنی مرتگ منی دل۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ۔ جی شرپداراں، ایش ات فدا شکر کپ کپاری، چار کپ کپاری پت، ماشاءاللہ۔ ہمے وڑا اے شعر دیوان دیما روان انت۔ نوں ما انور شاہ گوش انت کہ انور شاہ وتی شعر ءَ بگوشی۔ جی انور شاہ۔ منت وار اوں، منا شما موقع دات۔ جی واجہ۔ ہاں۔ واہ، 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 واہ۔ نوں جنگیں ہپوکانی۔ ابے۔ نوں جنگیں ہپوکانی۔ نوں جنگیں ہپوکانی۔ جی۔ نوں جنگیں ہپوکانی، یک مرد دو جنانی۔ واہ۔ واہ، واہ۔ واہ، واہ۔ واہ۔ یکیا گونی روپگ۔ یکیا گونی روپگ۔ روپگ۔ ہاں۔ یکیا گونی روپگ، دومیا گونی توپگ۔ واہ۔ ابے لالا جنگ تیار ہے۔ یکیا گونی روپگ، دومیا گونی توپگ، یک مرد دو جنانی۔ واہ، واہ، واہ۔ جنگی منی کل۔ نوں جنگی اے ہپوکانی۔ واہ۔ یکے گوشی ما گوشت و نان وراں۔ یکے گوشی ما گوشت و نان وراں۔ نان وراں۔ بے شک۔ جی ہاں، واجہ، یکے گوشی ما گوشت و نان وراں۔ آہا۔ دومی گوشی ما خالی دان وراں۔ واہ۔ واہ۔ یکے گوشی ما گوشت نان وراں، دومی گوشی ما خالی دان وراں۔ واہ۔ یک مرد دو جنانی، اے جنگے ہپوکانی۔ واہ۔ بیزاروں پمے فرمائشانی۔ من بیزاروں پمے فرمائشانی۔ یک مرد دو جنانی۔ واہ، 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 واہ۔ منت واروں کہ تو گوشتے ہیں۔ نوں جنگیں ہپوکانی، نوں جنگیں ہپوکانی۔ یک مرد دو جنانی۔ دو سیر کنگ، دو سیر کنگ انور باز خراب انت۔ پیسرا وشی، پیسرا وشی، پدا زند کولنج۔ عذاب۔ واہ، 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 عذاب، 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 عذاب۔ نوں جنگیں ہپوکانی، یک مرد دو جنانی۔ جی شرپداراں، باز زبردست۔ نوں جنگ انت اے ہپوکانی، یک مرد و دو جنانی۔ اے موڑا شعر دیوان تژن و بچکندی دیمترا مزید زیبا و وش بیت۔ نوں ما نواز ساحل ءَ دعوت دیں کہ نواز ساحل بیت۔ جی۔ منتوار، منتوار، شمے گوما ما بھی خوار۔ منتوار، منتوار۔ گوش کن۔ گوش۔ داگے داتا منی تو دلارا۔ واہ۔ واہ، واہ۔ واہ، واہ۔ واہ۔ داگے داتا منی تو دلارا۔ اڑے چے وانگا اچ نہ وارتا اوشتو یار شوم۔ جی ارشاد۔ داگے داتا منی تو دلارا۔ منا گندے کنے تو کنارا۔ واہ، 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 واہ۔ جی گوشت، واہ، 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 واہ۔ نوں کدی ریلے، کدی جیلے مترسے، ہاں۔ نوں کدی ریلے، کدی جیلے، کدی جہازے سرا من سوارا۔ واہ، واہ۔ داگے داتا منی تو دلارا۔ واہ، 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 واہ۔ منا گندے کنے تو کنارا۔ بوشت یار، دیما چے لکھتا۔ من بھی کدی گبرو جوان اتو چے؟ جوان اتو، شما درسے بڈا ہے منا خبرے۔ من بھی کدی گبرو جوان اتو۔ واہ، واہ۔ تگردے پیشے وڑا انتظارا۔ داگے داتا منی تو۔ واہ، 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 داگے داتا تئی دلارا۔ منا گندے کنے تو کنارا۔ واہ۔ من کدی کرتا کنارا۔ واللہ سوت کے منی دلارا۔ کجا شت گار بوت چی؟ ایس ایچ او ءِ سیٹ منی ات۔ ایس ایچ او ءِ سیٹ منی ات۔ مترسے ہاں؟ ایس ایچ او ءِ سیٹ منی ات، شمے نہ ات۔ ایس ایچ او ءِ سیٹ کئی ات؟ منی ات۔ ایس ایچ او ءِ سیٹ منی ات۔ بارے چیا من وت گرفتارا۔ واہ، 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 انچ کارے کرتگے۔ واہ، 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 واہ۔ داگے داتا منی تو دلارا، منا گندے کنے تو کنارا۔ واہ، واہ، واہ۔ واہ، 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 واہ۔ واہ بھائی، واہ، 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 ریاض، واہ، واہ، واہ۔ وتا بھی شود۔ ہاں، شر گوشت۔ ماسے بدوا لگت شمارا۔ بلے لالا، معافی قسم خدا، بلے تو معاف کا، قسم بلے تو۔ ہمیں لگے تا منا لگے۔ شاعری، شاعری تا۔ شاعری، شاعری لالا، جنگے واسطہ اتکگے چی۔ برے گڑا ڈنا میڑے نا۔ آئے بابا تو بگو۔ تو اڑے بدار منا یار، چی تو گوشے؟ دیما بگو، چے بو۔ تو دیما بگو۔ ماسے بدوا لگت منارا۔ انچو، واہ، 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 واہ۔ شمے روچ بھی کایا واجہ۔ ماسے بدوا لگت منارا۔ واہ۔ واہ، واہ۔ ہچ نوا یار، ہچ نوا چے وا آپ بھی نے۔ کلین تے مارا۔ ماسے بدوا لگت منارا بے توارا۔ ماسے بدوا لگت منارا، آئی بے توارا۔ بے توارا۔ واہ، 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 واہ۔ واہ، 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 واہ۔ داگی داتا منی تو دلارا۔ اللہ، اللہ۔ منا گندے کنے تو کنارا۔ واہ، واہ۔ منا گندے کنے تو کنارا۔ بازوان، بازوان۔ داگی داتگ منی تو دلارا، منا گندے کنے تو کنارا۔ باز جوان، ہمیں وڑا اے باز زیبائیں شعری دیوان دیما روان انت۔ نوں ما حلم بلوچ ءَ دعوت دیں کہ آ وتی شعر ءَ بگوشی۔ شعر چو اے وڑا، کوکار کناں ما چاراں مردم بلے نہ بیت۔ واہ واہ۔ واہ واہ۔ کوکار کناں ما چاراں مردم بلے نہ بیت۔ واہ واہ۔ مشکنت چرت و ماراں مردم بلے نہ بیت۔ مشکنت چرنت و ماراں مردم بلے نہ بیت۔ مشکنت چرت و ماراں مردم بلے نہ بیت۔ واہ واہ۔ جان شودگا چہ توبہ۔ ابے تو بھی جان شودگا چہ توبہ زمستان بیت وہدے۔ واہ رے واہ۔ جان شودگا چہ توبہ زمستان بیت وہدے۔ واہ واہ۔ سوچوکی ہشکیں داراں۔ سوچوکی؟ ہشکیں داراں مردم بلے نہ بیت۔ مردم بلے نہ بیت۔ واہ منتوار، واہ۔ منتوار واجہ۔ واہ۔ پہ پنڈگ۔ پہ پنڈگ مدام من ننداں سڑک ءِ کنارا۔ وت پنڈ بھائی مانے۔ پہ پنڈگ مدام من ننداں سڑک ءِ کنارا۔ واہ واہ۔ واہ۔ دستاں وتی ما داراں، مردم بلے نہ بیت۔ مردم بلے نہ بیت، واہ۔ دستاں وتی ما داراں پہ پنڈگ، مردم بلے نہ بیت۔ واقعی صحیح گوشے۔ نسوار موڑ مرچی۔ آہا، تو بھی نسوار موڑ مرچی، سر میں چکر رگائیں۔ نی داتا گتا رکس۔ تکانی اور گواراں مردم بلے نہ بیت۔ مردم بلے نہ بیت، واہ۔ بارے کدی میرے دعا۔ بارے کدی کے بیت۔ واہ واہ۔ مردم اگا کے بیتیں۔ واہ واہ۔ منتوار۔ منتوار تئی۔ مردم اگا کہ بیتیں ننداں الم دمانے۔ واہ واہ۔ مردم اگا کہ بیتیں ننداں الم دمانے۔ دیما وتی بچار، مردم بلے نہ بیت۔ مردم بلے نہ بیت۔ واہ رے واہ۔ منتوار۔ جی شرپداراں، ہمے وڑا، کوکار کناں من چاراں، مردم بلے نہ بیت انت، مشکنت چرتنت و ماراں، مردم بلے نہ بیت انت۔ باز زیبائیں شاعری ءَ علم بلوچ ءِ۔ نوں مئے شعری دیوان ءَ دیمترا برن ساجد ایاز ءَ دعوت دیں کہ آ وتی شعر ءَ بگوشیت۔ ساجد ایاز، جی۔ ما کپتیں بے جن و چکے بلاہا۔ ما کپتیں؟ ما کپتیں بے جن و چکے بلاہا۔ کسانیا ما کرتیں سیر ساجد۔ ما کپتیں بے جن و چکے بلاہا، کسانیا ما کرتیں سیر ساجد۔ ہاں۔ منا ہمساہگاں چہ میتگا در کرت۔ منا ہمساہگاں چہ میتگا۔ ہاں۔ یک برے منا ہمساہگاں چہ میتگا در کرت۔ شرش کرتا چونا۔ کہ تئی زال گوں ہر کسا کنت گیر ساجد۔ ما کپتیں بے جن و چکے بلا، کسانیا ما کرتیں سیر ساجد۔ تو مارا جست نہ کو نا، تی ہمیشی۔ دوا ہمیشی۔ اگاں چارے منی عمر 21 سالیں۔ اگاں چارے منی اگاں چارئے منی عمر 21 سالیں، چہ فکراں بوتگاں من پیر ساجد۔ ما کپتیں بے جن و چکے بلا، کسانی ءَ ما کرتیں سیر ساجد۔ آ روچی 18 ٹپ گوشاں منی جنت۔ 18 ٹپ منی گوشاں جان۔ آ روچی 18 ٹپ گوشاں منی جنت، بیار پہ گونڈو ءَ تو شیر ساجد۔ ما کپتیں بے جن و چکے بلاہا، کسانی ءَ ما کرتیں سیر ساجد۔ واہ واہ، باز وش، باز زیبا۔ من کلدارے بکی تو ءَ نداراں۔ من کیتو ندارے۔ من کلدارے بھی کیتو نداراں۔ مئے نام انچا پرشتہ میر ساجد۔ واہ۔ پرشتگ تو جان۔ عید ءِ پچ پوشاکانی جنگیں۔ چیئے؟ عید ءِ پچ پوشاکانی جنگیں۔ کناں روچے دبازی گیر ساجد۔ عید ءِ پچ پوشاکانی جنگیں، کناں روچے دبازی گیر ساجد۔ مہ کپتیں بے جن و چکے بلا، کسانی ءَ مہ کرتیں سیر ساجد۔ بے وس۔ انی پرچا ترسگ ءَ؟ پدا گوشگ ءَ کہ اے گوشگ ءَ، بگوش۔ منی جنین۔ ہاں، بگوش۔ جی۔ چی گوشتی جنین، گوشے بارے؟ برا جانبٹ دست پادے جن پہ چکاں۔ ہاں۔ برا جانبٹ دست پادے جن پہ چکاں، تو لوگا نشتگے جاگیر ساجد۔ ہاں۔ مہ کپتیں بے جن و چکے بلا، کاش کسانی ءَ مہ کرتیں سیر ساجد۔ ہاں، ساجد و ہم مود بچتگ ہم۔ جتئے، جتئے دردانگیں زراں پہ کڈے، حالانکہ من شریں گسے پرے بستگ۔ اچھا۔ جتئے دردانگیں زراں پہ کڈے، کجا تو بستگے بادگیر ساجد؟ مہ کپتیں بے جن و چکے بلا، کسانی ءَ مہ کرتیں سیر ساجد۔ واہ، ساجد۔ یہ تو بریکنگ نیوز۔ آخری روچ آتے۔ گسا چیرے شہ وامدارانی ترسا۔ گسا چیرے؟ گسا چیرے شہ وامدارانی ترسا، گزاگان نام پرشتہ میر ساجد۔ واہ۔ آخری بندیں کہ شمے ترسا من بازار نیاں۔ شمے ترسا نیائے؟ وامے ترسا۔ شمے ترسا۔ شمے ترسا من بازار نیاں، گوں وامداراں مہ بیت مئے گیر ساجد۔ منتوار۔ منتوار، باز منت۔ باز جوان، باز جوان۔ باز وامدار۔ مہ کپتیں بے جن و چکے بلاہا، کسانیا مہ کرتیں سیر ساجد۔ باز پشومانیں ورنا۔ اللہ کارانی شر بکن۔ روے بازارا پما نان بیار گوں، دو گونی آر، دو گونی دان بیار گوں۔ جی شرفداراں، اے تژن و بچکندی شعر دیوان دیما روان انت۔ نوں ما کلیم ارمان ءَ دعوت دیں کہ آ وتی شعر ءَ پیش بکن۔ کلیم ارمان۔ منتوار سر۔ شاعری گوشی کہ واجہاں سیاہگ ٹہینتا، ما ندارہ چارتا۔ واہ، واجہاں سیاہگ ٹہینتا۔ واجہاں سیاہگ ٹہینتا، ما ندارہ چارتا۔ مارا چہ وابا گڑینتا، ما ندارہ چارتا۔ واہ۔ واجہاں سیاہگ ٹہینتا، ما ندارہ چارتا۔ مارا چہ وابا گڑینتا، ما ندارہ چارتا۔ ہر کسا داسے و کارچے گوں پہ ساہے برگا۔ واہ۔ ہر کسا داسے و کارچے گوں پہ ساہے برگا۔ ہر کسا للک گڑینتا، ما ندارہ چارتا۔ مرچی ئیں دورے نماسگ شریا شیطان جند۔ مرچی؟ مرچی ئیں دورے نماسگ شریا شیطان جند۔ بلک ءِ گوشے چڑینتا، ما ندارہ چارتا۔ مرچی ئیں دورے نماسگ شریا شیطان جند۔ بلک ءِ گوشے چڑینتا، ما ندارہ چارتا۔ بی بی ءِ پلک مروچاں کون و زنگاں گپتگیں۔ بی بی ءِ پلک مروچاں کون و زنگاں گپتگیں۔ واجہ نوک سمبہینتا، ما ندارہ چارتا۔ واجہاں سیاہگ ٹہینتگ، ما ندارگ چارتگ۔ کلیم ارمان۔ شعری مجلس دیما روان انت۔ سیر و پرسانی سرا داہم پلانی پانگ انت۔ لنکئی بٹا پہ نشتگ منجلاں پانگ انت۔ جی شرفدار، اے شعری دیوان دیما روان انت۔ نوں ما مومن مزار ءَ دعوت دیں کہ آ وتی شعر ءَ بگوشیت۔ مومن مزار۔ منتوار۔ سر مزار، بلوچی مزار۔ پارسی یعنی نا۔ نا۔ شعرے کہ عنوان راستی چو نہ انت۔ راستی چو نہ انت۔ است مردمے نام پلانی پلانی انت۔ است مردمے نام پلانی پلانی انت۔ و بس۔ است مردمے نام پلانی پلانی انت۔ و بس۔ بلے ہمے کہ تو گندئے، بلے ہمے کہ تو گندئے راستی ءَ چوش نہ انت۔ بلے ہمے کہ تو گندئے راستی ءَ چوش نہ انت۔ او وش نہ انت ہورکیں بٹاکانی جنگ۔ او وش نہ انت ہورکیں بٹاکانی جنگ۔ باریں کئی کئی منت ءَ، باریں کئی کئی منت ءَ سوٹ بوٹ ٹش و پش انت۔ باریں، وتی بدلا۔ باریں کئی کئی منتا سوٹ بوٹ و ٹش و پش انت۔ بلے خدا بزان جیبے حال چی انت۔ است مردمے نام پلانی پلانی انت۔ است مردمے نام پلانی پلانی انت۔ و بس۔ است مردمے نام پلانی پلانی انت۔ و بس۔ بلے ہمے کہ تو گندئے، بلے ہمے کہ تو گندئے راستی ءَ چوش نہ انت۔ منت وار۔ کنت وتا زنڈیں پکیری، پیرے منجارے گوشیت، آ دپا درگاہ ءَ نشتگ، چمپلانی پانگ انت۔ جی شرپداراں، نوں ما بی بی رضیہ سلطان ءَ دعوت دیں کہ آ وتی شعر ءَ بوانیت۔ رضیہ سلطان۔ تو جی۔ من بریسلیٹ دستا اتتے۔ منی کشے مردم باز وش بوتاں کہ بھئی امید شر مردمی ہے، ہاں؟ نوں بچارے چی بیگا ہیں۔ ترا تئی براس مبارک بات۔ ہاں، نوں شما گوش دارے۔ نوں شما درست مبارک بات۔ شروع ہی، شروع ہی۔ ارشاد، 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 ارشاد۔ اچھا، چون بو قصہ؟ کنداں، کنداں، کندگ کئیت۔ کنداں، کنداں، کندگ کئیت۔ ڈنگریں موداں رندگ کئیت۔ ڈنگریں موداں رندگ کئیت۔ مفتا، مفتا گلے من دستا دات۔ اچھا، مفتا گلے من دستا دات۔ مفتا گلے من دستا دات۔ براتا راکی بندگ کئیت۔ سجیں چوٹ نشتگا ادا۔ سجیں چوٹ نشتگا ادا، خالی ترا ادا نندگ کئیت۔ آداب، آداب، آداب۔ زبردست، زبردست۔ واہ، واہ، دیما۔ جی، دیما۔ ہاں، دیما نوں صوفیانہ طرز ءِ یک شعر و شاعری کوشش کناں ما۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے دولت و پیسہ تی کارا نیایاں، براسان۔ اے دولت و پیسہ شمئے کارا نیایاں۔ سلام، سلام۔ واہ۔ لاجواب، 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 لاجواب۔ ارشاد، ارشاد، ارشاد۔ نواز گڈ۔ مزور بد دعایا بھروسہ نیست سایا۔ اے دولت و پیسہ تی کارا کارا نیا۔ مزور بد دعایا بھروسہ نیست سایا۔ بھروسہ نیست سایا۔ واہ۔ تئی کارا نیا۔ کارا نیا۔ اے امیر مردم ءَ گوشگ ءَ کہ دولت کجا منی کرا کہ زیات ہستی نا۔ اے تئی کارا نیا۔ تئی کارا نیا۔ تو چون شکنے؟ جی میڈم۔ جی۔ ارشاد، اے دولت و پیسہ۔ اچھا۔ غریبان ءَ تو کمیں بچار او منی لالا۔ غریبان ءَ تو کمیں بچار او منی لالا۔ اے منی لالا ایں۔ جی، جی، جی۔ لالا اے، راکھی والا ایں۔ وہدے کہ مرتے اما تئی کارا کایاں۔ واہ۔ ما تئی کارا کایاں۔ مطلب فاتحہ ءَ وانا۔ ہاں، فاتحہ ءَ وانا۔ فاتحہ ءَ وانا۔ فاتحہ ءَ وانا۔ جنازہ کایاں۔ اما نا، اما تئی کارا کایاں۔ اما تئی کارا کایاں نا۔ چوشیں کہ غریبان ءَ تو کمیں بچار نا، ادا گپی وڑی۔ غریبان ءَ تو چارے گڑا۔ یعنی غریبان ءَ تو کمو بچار لالا۔ ہاں۔ پدا آ تئی کمیں کارا کایاں۔ اے دولت و پیسہ تئی کارا پدا رندا ما ہمے گپا کنیں کہ اے دولت و پیسہ تئی کارا نیایاں۔ مزور بد دعایانا بھروسہ نیست سایا۔ بے شک۔ اچھا، دیما، ارشاد۔ ہاں، بکن پاریز تو اشکن منی صدایا۔ بکن پاریز تو اشکن منی صدایا۔ واہ واہ۔ نماز عبادت بے تہاری ءِ دوایاں۔ واہ۔ شریں، اے دولت و اے پیسہ تئی کارا نیایاں، مزور بد دعایا بھروسہ نیست سایا۔ باز وش۔ باز وش۔ بے شک۔ باز وش۔ اشت بی بی رضیہ سلطانہ و اے شعری دیوان دیما روان انت و ہمے وڑا بلوچی زبان ءِ نامداریں کامیڈین واجہ ریاض ساگر ءَ دعوت دیں کہ آ وتی شعر ءَ بوانیت۔ جی ریاض ساگر۔ گوشی عرض کرتگوں، کسی ءَ چہ قرض زرتگوں۔ کسی ءَ چہ قرض زرتگوں۔ مرچی پورا 20 سال بہ گئے، واپس نہ کرتگوں۔ واہ۔ واہ۔ انی منی کلام ہے۔ اگر ایشیا شما اشکتے، شمارا سلام۔ گندا اے کاگدے ٹکرا سچیت منی دل۔ گندا اے کاگدے ٹکرا سچیت منی دل۔ گندا اے کاگدے ٹکرا سچیت منی دل۔ ابوئے بجلی ءِ بل، ابوئے گیس ءِ بل۔ ابوئے بجلی ءِ بل۔ واہ، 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 زبردست، زبردست، زبردست۔ گندا اے کاگدے ٹکرا سچیت منی دل۔ ابوئے بجلی ءِ بل، ابوئے گیس ءِ بل۔ من رواں سیادانی لوگا گوشت بوٹی ورا۔ من رواں سیادانی لوگا گوشت بوٹی ورا۔ پروفیسر صاحب۔ ہاں۔ من رواں سیادانی لوگا گوشت بوٹی ورا، مہمان بلے منی دعوت ءَ دال روٹی ورا۔ واہ۔ من رواں سیادانی لوگا گوشت بوٹی ورا، مہمان بلے منی دعوت ءَ دال روٹی ورا۔ کجا چہ بدیا اشانا چرگا و گرل، ابوئے بجلی ءِ بل، ابوئے گیس ءِ بل۔ باز وش، باز وش۔ گندا اے کاگدے ٹکرا سچیت منی دل، ابوئے بجلی ءِ بل، ابوئے گیس ءِ بل۔ پیلو چون بکناں وتی من پگارا۔ یعنی پورا چون بکناں وتی پگارا۔ گرانی ہے، گرانی ہے۔ ہاں۔ پیلو چون بکناں وتی من پگارا، اے گرانی ءَ ہچبر نبی نوں گزارا۔ پیلو چون بکناں وتی من پگارا، اے گرانی ءَ ہچبر نبی گزارا۔ نزاناں کدی آسان بیاں مشکل، ابو بجلی ءِ بل، ابو گیس ءِ بل۔ کنٹرول۔ اڑے میٹر نے بھی بل پیداکا یار۔ تبال مکا چے مطلب یار۔ کمال کنے یار۔ ترا چے غم ہے؟ تئی لوگا نہ بجلی نہ گیس، تو پلے جالا وپسے۔ غریب مردم۔ واہ۔ اے گپ نہ ہے کہ من پنڈوک و بے روزگارا۔ اے گپ نہ انت کہ من پنڈوک و بے روزگارا۔ ایشی وڑا۔ ہاں۔ اے گپ نہ ہے کہ من پنڈوک و بے روزگارا، گوں من زر نہ پمشکا سیاد کمو زارا۔ تئی دیما چے لگ گیا، من لکھنؤ آ چے اتکگوں۔ شاعر۔ مغل کلا سرا ہے۔ مغلیہ کلا بچار، تئی پیما تو نہیں، کلا ہے کہ چلمچی نہیں۔ اے گپ نہ ہے کہ من پنڈوک و بے روزگارا۔ ہاں۔ اے گپ نہ ہے کہ من پنڈوک و بے روزگارا، گوں من زر نہ پمشکا سیاد کمو زارا، غریب عزت اچ نہ بسمل۔ ابوئے بجلی ءِ بل، ابوئے گیس ءِ بل، ابوئے بجلی ءِ بل، ابوئے گیس ءِ بل، ابوئے بجلی ءِ بل، ابوئے گیس ءِ بل۔ گنداں اے کاگد ءِ ٹکر سچیت منی دل، ابو اے بجلی ءِ بل، ابو اے گیس ءِ بل۔ اے گیس ءِ بل ءَ، بجلی ءِ بل ءَ بازینے پریشان کتا، ہمے وڑا ریاض ساگ ءِ ہمراہی ءَ۔ دگہ کس رازے وتی گپ ءَ نہ جاں۔ جی۔ جی شرپداراں، گپ و مجلس دیما روان انت، شعری دیوان۔ نوں ما دعوت دیں بلوچی اردو ءِ شاعر واجہ خیام ثنا۔ جی۔ منت واراں۔ ڈنگریں موداں سماری کندی۔ ڈنگریں؟ ڈنگریں موداں سماری کندی۔ آ وتی عیباں نچاری کندی۔ ڈنگریں موداں سماری کندی۔ آ وتی عیباں نچاری کندی۔ او کانٹیئیں چم و چانگیں پونزا۔ کانٹیئیں چم و چانگیں پونزا، ہر کسے آئی ءَ چاری کندی۔ کانٹیئیں چم و چانگیں پونزا، ہر کسے آئی ءَ چاری کندی۔ و کندگی شکلی پریں شنک جلا۔ کندگی شکلی پریں شنک جلا۔ پادگر گپ ءَ کاری کندی۔ کندی۔ واہ، واہ، واہ۔ یکے بلے سک کوچرائیں۔ او دریگتیں مہمیا شہمات کتیں۔ دریگتیں مہمیا شہمات کتیں۔ اے شعر منی جندے سرائیں، چیرے مصرع۔ سبرے مصرع منی سر، چیرے مصرع کمے گوش دارے۔ دریگتیں مہمیا شہمات کتیں۔ شادویں گوشاں لتاری کندی۔ دریگتیں مہمیا شہمات کتیں۔ شادویں گوشاں لتاری کندی۔ گپت کلاگ کد نبی ہدرکے۔ گپت کلاگ؟ گپت کلاگ، کدے نہ بیت ہدرکے۔ ہاتی ایں لوساں نچاری کندی۔ من سر لوس کساناں۔ گپت کلاگ، کدے نبی ہدرکا۔ ہاتی ایں لوساں نچاری کندی۔ وارتگی بھنگ وتی ہوشا نئے۔ وارتگی بھنگ وتی ہوشا نئے۔ کندگا کسی نداری کندی۔ واہ واہ، واہ۔ وارتگی بھنگ۔ وارتگی بھنگ وتی ہوشا نئے۔ کندگا کسے نداری کندی۔ دیم ءِ دتان دوئیں بردے باں۔ دیم ءِ دتان دوئیں بردے باں۔ دیم ءِ دتان دوئیں بردے باں۔ جی حکو مشک ڈگاری کندی۔ دیم ءِ دتان دوئیں بردے باں۔ دیم ءِ دتان دوئیں بردے باں، جی حکو مشک ڈگاری کندی۔ کندی۔ او، ڈنگریں مود سماری کندی۔ ڈنگریں مود سماری کندی۔ ہچ وتی عیباں نچاری کندی۔ ڈنگریں موداں سماریت کندیت، آ وتی عیباں نچاریت کندیت۔ ایش ات خیام ثنا، و ہمے وڑا شعری مجلس دیما روان انت۔ نوں ما دعوت دئیں پروفیسر شکور زاہد ءَ۔ جی جی۔ تژن و بشکندی شعرے دیوان دیما۔ نہ ایک دنت، نہ ایک دنت، نہ بانگ۔ سنبھال وتی کروسا۔ نہ ایک دنت کہ بانگ، سنبھال وتی نہ ایک دنت، نہ بانگ، سنبھال وتی کروسا۔ پادا ایں چکری ژانگ۔ سنبھال وتی کروسا۔ سنبھال۔ نہ ایک دنت نہ بانگ، سنبھال وتی کروسا۔ پادا ایں چکری ژانگ۔ سنبھال وتی کروسا۔ واہ مموک۔ شرے درائیں نکیں کہ یل داتاں، اود مکیں۔ اچھا۔ درائیں نکیں کہ یل داتاں۔ شرے درائیں نکیں کہ یل داتاں، اود مکیں۔ گوں کنگ لوٹی سانگ۔ اڑے۔ سنبھال وتی کروسا۔ اے ممی۔ واہ واہ۔ واہ واہ۔ شرے درائیں نکیں کہ یل داتاں، اود مکیں۔ گوں کنگ لوٹی سانگ۔ سنبھال وتی کروسا۔ برے چشمکے کن چما۔ چی کن؟ برے چشمکے کن چما۔ برے موبائلے ماں دستا۔ سنگتی کروس توئے۔ برے چشمکے کن چما۔ برے موبائلے ماں دستا۔ دنیا ءَ کرتہ وانگ۔ سنبھال وتی کروسا۔ او پرمائی مشکاں کوکو۔ پرمائی؟ پرمائی مشکاں کوکو۔ او میشاں سارے گاما۔ واہ۔ پرمائی مشکاں پرمائی مشکاں کوکو، او میشاں سارے گاما۔ او مرگاں گوشیت بچانگ۔ اڑے۔ سنبھال وتی کروسا۔ واہ، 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 واہ۔ زبردست، زبردست۔ شعرے کہ یک مدتے نوارتا چرگا کباب و سجی۔ یک مدتے مدتے نوارتا۔ یک مدتے نوارتا چرگا کباب و سجی۔ دل لوٹی مرچی ٹانگ۔ اڑے۔ سنبھال وتی کروسا۔ پدا بگوشے، واہ واہ، پدا بگوشے، پدا بگوشے، واہ واہ، واہ واہ۔ یک مدتے نوارتا چرگا کباب و سجی۔ دل لوٹی مرچی ٹانگ۔ سنبھال وتی کروسا۔ دل لوٹی مرچی ٹانگ۔ سنبھال وتی کروسا۔ نہ ایک دان نہ بانگ۔ سنبھال وتی کروسا۔ پادا ایں چکری ژانگ۔ سنبھال وتی کروسا۔ بلے منا انچو محسوس بی کروس وتیں ٹانگاں وت لوٹی۔ جی۔ جی۔ نہ ایک دنت نہ کہ بانگ، سنبھال وتی کروسا۔ پادا ایں چکریت ژانگ، سنبھال وتی کروسا۔ ما درست سرپدیں کہ شکور زاہد اے کوان کروس ءِ گپا ایں۔ بلے ما اے راز ءَ نہ دئیں۔ ہمے وڑا شعری دیوان دیما روان انت و نوں ما نامداریں شاعر ندیم اکرم ءَ دعوت دئیں کہ آ وتی شعر ءَ بگوشیت۔ جی۔ چونہا شاعری کہ استیں وتی یک رپکے۔ مگر اولی رندے کہ زاہد صاحب ءَ مجبور کتہ کامیڈی شعرے بلکھے۔ جی۔ ما لہتے لبز ٹہینتہ، شمار دوست بہ یا نہ بہ۔ ارشاد۔ رجز ءِ کہ استیں ہما زمین ءِ بحر ءَ۔ ہاں۔ فاعلاتن، فاعلاتن، فاعلات۔ فاعلاتن، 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 فاعلات۔ نیستیاتن، گرانیاتن، راشنات۔ ہاں۔ فاعلاتن، فاعلاتن، فاعلات۔ نیستیاتن، گرانیاتن، راشنات۔ شما یک گپے الما سرپد کہ ملا ورگا سک ٹیٹا۔ ملا دگہ چیزے ہم ٹیٹا۔ ہاں۔ اچھا۔ ملا ءِ دعا وردنا ہر روچ ببات۔ ملا ءِ دعا وردنا ہر روچ ببات۔ سجیاتن ککڑاتن پاچنات۔ ملا ءِ دعا وردنا ہر روچ ببات۔ سجیاتن ککڑاتن پاچنات۔ ملا ءِ دعا وردنا ہر روچ ببات۔ سجیاتن ککڑاتن پاچنات۔ پدا ایشیں کہ مرچاں ہمے دور کہ اتکا میک اپ ءِ اکثر جنین آدمان شوق ایں۔ بلے اگاں افریقی شے شمبو آئیگی جنر میک اپ کو کارو کن۔ نوں گوش دار نا۔ شمبوئی سیاہیں جنین ہوں کن طلب۔ شمبوئی سیاہیں جنین ہوں کن طلب۔ سرکیاتن، پوڈراتن، میک اپات۔ شمبوئی سیاہیں جنین ہوں کن طلب۔ واہ۔ سرکیاتن، پوڈراتن، میک اپات۔ ملا ءِ ما حال شمارا دنوں شاعرانی زندگی چون گوزی۔ چی دگہ ورد شاعری ءَ بیت نصیب۔ دگہ ورد؟ چی دگہ ورد شاعری ءَ بیت نصیب۔ چاولاتن، لجراتن، چٹنیات۔ چی دگہ ورد شاعری ءَ بیت نصیب۔ چاولاتن، لجراتن، چٹنیات۔ او اسپتال اگہ تو برو، آ ترا دوا نہ رسی۔ چٹی ترا لکھن دے، برو کلینک ءَ بگرے نا۔ اسپتالاں چٹیا بید گوہ نہ دنت۔ اسپتالاں؟ اسپتالاں چٹیا بید گوہ نہ دنت۔ گولیاتن، شربتاتن، سچنات۔ واہ واہ۔ اسپتالاں چٹیا بید گوہ نہ دنت۔ واہ۔ اسپتالاں چٹیا بید گوہ نہ دنت۔ گولیاتن، شربتاتن، سچنات۔ او، مئے نیمگا آمین کہ مچ کاں، ہما کنجوسی مردم است، آ چون کناں۔ جی۔ اتکا آمین آجی پشو مچا جنت۔ اتکا آمین آجی پشو مچا جنت۔ ڈنگراتن، کنٹگاتن، چوٹکات۔ کسی لگا۔ اتکا آمین آجی پشو مچا جنت۔ چپ و چاگرد کنٹگے جنت، کس لکپت بکا۔ اتکا آمین آجی پشو مچا جنت، ڈنگراتن، کنٹگاتن، چوٹکات۔ اللہ ءِ باہوٹ۔ پائلاتن، پائلاتن، پائلات۔ ہمے وڑا شعری مجلس دیما روائیں تجربہ بچکندی۔ منی لا شاعراں ہم اے مجلس دوست بوگا کہ مزنیں کندگ و ٹکا دیگا ہم۔ و ہمے وڑا بلوچی، براہوئی، پشتو زبان ءِ نامداریں ازمکار واجہ رفیق شاد گوں ما ساڑی انت۔ نوں ما رفیق شاد صاحب ءَ دعوت دیں۔ جی۔ غم نے کہ درکپت نوکیں پیسہ۔ گم نے؟ گم نے کہ درکپت نوکیں پیسہ۔ کیونکہ میں نہیں ایسا ویسا۔ گم نہیں۔ کیونکہ میں بھی نہیں ایسا ویسا۔ ویسا، واہ، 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 واہ۔ من نشتگوں ایئر کنڈیشن ءِ من نشتگوں۔ تئی لوگ ویرانی۔ ارے یار ظلم ہے۔ من نشتگوں ایئر کنڈیشن ءَ، تئی لوگ ویرانی۔ ہر چیز ادا گرانے، غریب ہم روچ میرانی۔ واہ، باز وش۔ باز زیبا، باز زیبا۔ ترا گوں ارسانی قصہ۔ ترا گوں ارسانی قصہ۔ ترا گوں ارسانی قصہ۔ میں نہیں ایسا ویسا۔ غم نے کہ در کپتا نوکیں پیسہ۔ ٹکئی پان نہ ملی، آنہ نان نہ ملی۔ ٹکئی پان نہ ملی۔ ٹکئی پان نہ ملی، آنہ نان نہ ملی۔ شکر تو وام لوٹے، پہ زران جان نہ ملی۔ واہ زیبا، واہ۔ شکر تو وام لوٹے، پہ زران جان نہ ملی۔ تو ور پیماز من وراں پتاسہ۔ تو ور پیماز من وراں پتاسہ۔ میں نہیں ایسا ویسا۔ در کپتہ نوٹیں پیسہ۔ ذخیرہ اندوزی و شریں چیز نہ۔ ذخیرہ اندوزی و شریں چیز نہ۔ بلے بے زرا زند و زند نہ۔ بلے بے زرا زند و زند نہ۔ روز محشر من وت ہینڈل کناں کیسا۔ روچے؟ میں نہیں ایسا ویسا۔ میں نہیں ایسا ویسا۔ من وتی کیسا ہینڈل کنن وتا۔ میں نہیں ایسا ویسا۔ باز۔ جی شرپداراں، شت واجہ رفیق شاد۔ ہمے وڑا کہ من پدا وتی اعلان کناں۔ مئے میتگ ءِ بز روچے سے رندا شیر دینت۔ مئے میتگ ءِ بز روچے سے رندا شیر دینت۔ واجہ ترا چیا زہر کیت، چیا زہر کیت؟ لوگ پہ لوگ دگرانی کاہ و درچکاں ورنت۔ واجہ ترا چیا زہر کیت، ترا چیا زہر کیت؟ کہورکا وتی پت ءِ سورا پنچ پلیٹ بٹ وارتگ۔ پنچ پلیٹ؟ آؤ۔ کہورکا وتی پت ءِ سورا۔ بلے دیما گوش دارے، پت ءِ کہ دومی سور انت، واجہ ترا چیا زہر کیت، ترا چیا زہر کیت۔ سبزل ءَ یکیں ماہ ءَ دو بچکیں چک بوتگ۔ یکیں ماہ۔ بلے دیما گوش دارے، آئی ءِ دوئیں زال ءِ لاپ پر بوتگ، واجہ ترا چیا زہر کیت، ترا چیا زہر کیت۔ آؤ۔ کڈان ءَ ایوکا یک بچکے میٹرک ءَ پاس بوتگ۔ ہاں۔ دیما گوش دار، امتحان ہم یکیں بوتگ، واجہ ترا چیا زہر کیت، ترا چیا زہر کیت۔ ہاں۔ آ خارانی نہ انت، بلے خاران ءِ مردم سک دوست انت۔ آ خارانی نہ انت، بلے خاران ءِ مردم سک دوست انت۔ دیما گوش دارے، آ دیدگیں زاہد شکور انت، واجہ ترا چیا زہر کیت، ترا چیا زہر کیت۔ جی شرپداراں، اش ات مئے خوبصورتیں براہداریں شعری دیوان طنز و بچکندی، و ہمے وڑا ما دیوان ءَ نوں ما گڈسرا سر بوتگیں۔